بسم الله الرحمن الرحيم قال رجلان ويدو كسانو من الذين داغ كسانونا يخافون جريد الأنعام الله شيسان كرو الله عليهم بدي دوارو باني ادخلوا عليهم البابا دن شي بدي باني دروازي تا فإذا دخلتمو كلا دن شوي تاسو فإنكم غالبون يقينا يبتاسو زورور وعلى الله فتوكلوا فالله باني زان سپاري إن كنتم مؤمنين كچرتي تاسو مؤمنان قالوا إذا يا موسى وموسى إنا لن ندخلها يقينا منغا چرين داخلي قدتلا أبدا نچري ما دامو ترسو پوری چیزی دی پیا پدی کی فاذهب انت وربك فقاتلا فاذهب لارشا انت تو وربك وربستا فقاتلا نجنگو کئی دوارا انا هنا قائدون یقینا من بدل تناسیو قال اوی موسیٰ علیہ السلام ربی ورب زما إني لا أملك إلا نفسي يقينا زاني مالك مگر د خپل ځان واخي او دروغ خپل فافرق بيننا وبين القوم الفاسقين جداوال راولي پمنځ مونږ او پمنځ قوم فاسقانو کې قال او الله فإنها محرمة یقینا د ازمکه حرامه کړې شوې ده علیهم په دې باندې 40 سنة سلویخ کالا یتیهون فی الارض حیران و پریشان بی پزمکہ کی فلا تاس علی القوم الفاسقین مغم جنیگا پا قوم فاسقانو باندی